ورانا عدنا حق، راكم عارفين الكذاب ينسى. L'air 4، l'air 4 هذه واحد سيد في وهران المخلوق وفي الفقر البرتقالي، الفقر المر. لا لا، زوجة يا حسرة، زوجة راني عندك زاق تلعب من النحاس، حتى الراجل كافي وضربته في الحاجب. قلت هذا نقول لك حاجة يصوش منك. قلت لك السيد في وهران في الفقر الممرد، الشر الممرد كيما déjà. نقول لك حاجة بطلنا déjà، السيد شر في روحه شر. كون يجي بنادم كي يجي عقب عليه ذاك السيد يدير هاك شر، اذا ستر يحط يديه في التراب، الشر ما يطيقش للسيد، يقول لك وجع فقر. وديما عندك مصلح له ربي بيت القنية، ديما هازينو معاهم وبيت القنية ما يخفاكش، ال matériel الخشين في وهر الالمان و grand cylindre والجبدات الزينين هذوك. هي المهم السيد عاد ديما ما عندوش programme، هو عاد programme وقع على عبد القا وهواري. عاد كي يقول لهم راني رايح على العرس، يقول ها سنيني عرسوا بيت عبد القا وروحوا كاع كيف كيف الكروسه. يا تاكل راسك نعرس انا مع بيت عبد القا، راسي روس مشاشيه. المهم خلاص السيد ما طاقش، عاد ما يبروغراميش، قال له سقسي عبد القا وهواري وصوالح وماهيش مقضيه وكذا. قال لك اللي كتب وديما نضب حملك ولا طيح. انا والله ما قال درت كروسه في استنتاجي، نقعد انا ديما عرت انتاجي هاك، وديما قال نطلب وديما عبد القا والهواري. انا ما فيهاش نبيع اللي ورايا واللي قدامي ونسلف ونتكلف، ودين الرجال يسلك من معارضه قضى الفيلم. المهم اللي لقطها واللي لمها واللي سرقها شرات له air 4 noir الفول. air 4 هذيك ال pare-chocs ابيض، ال capot ازرق، جنحة صفر، صندوق اللور خالية، الحديد مش لاصق في بعضها بال soudure، راك عارف مخيطة كي ال portefeuille تاع تونس، كي المونكاسا خيطة بال fil d'attache. déjà الزكارم ما كانش في البيبان، كاينين قفلات كي تريني الا عدت مطول فيك وما تقفلهم البيبان، اذا عدت ماكش مطول دخل القفلات، قال داخل انت تهبط. المهم نقول لك حاجه، ذيك l'air 4 فيها زوج حوايج مريقلين، فيها الكزينو بيكزينو في الازرق، وفيها JM la base نتاع الموسيقى اللور والبافات الكبار، وكيدير la musique نتاع حسام l'air 4 في ال ralenti هاك تطلع الروضة الأولى تهبط الزوجة هكذا من واه هاك. المهم جايبتها من ال rythme l'air 4 هذيك، شراها ب4.5 مليون تاع العقود ما قبل التشغيل، 1.5 مليون تاع الشبكة. قداه قعدوا زوج، مو عندها ما حزمة تاع ذهب، حفف لها باعها بزوج، كسرها خلاها للضحك هذيك التالية. اي المهم راه يدور ب l'air 4 ريقلها زعما كذا، عاود لها condensateur و vis وامورات وكذا، وداها lavage. من بعد زوجها وجايها عرس خوها، قال لك راها رايحه تفوق لل ceinture، لازمني ندير لها هاك وهاك ونقرر لها. وقال راها ال ceinture راحت في ال matériel وراكي تفنصي قدام انتاجاتك، تروحي في ال ceinture توصلك لخوك، توصلك l'air 4 الوعله اطلعي. قال لك ندي العزوج نضرب بها دوره. المهم العزوج المخلوقه نتاع بكري تاع الحايك هذيك وما هيش مصدقه بنها يسوق بها، وقمة قرومه والفرحه لو نديرها العزوج. العزوج نقول لك حاجه، دايره الحايك وخابطه تحته survêtement، دايره مقادير لومبان الامور كذا، كيش داعي كيش جري كيش تقلاب كيش حيه. المهم الازوج دي قالت لها تقربي نتاع الكسكاز ذاك نتاع l'air 4، قالت له لها بالموسيقى وهران حقا كي حسام كي زهوانيه كي الاناشيد كيف كيف قاع في الدار. ايوه حسام واه لا، والعزوج تزغرد ويسيني علي ونايضه بهم الاخر يفتحوا البيبان. الازوج حقا مريتها كي تاع طاقه هاك روح وارواح، قولوا له واه بني نيشان دوبله دوبله تاع الطاكسي المخفي ذيك يدوبلي قبل ما سيد يعاون بكراعو. المهم هم رابوا من العيون les Andalouses. نهار اللي جاو دايرين من les Andalouses راجعين لوهران تتولاهم قال عقبه، راك عارف الاسد هذاك المقروطه ذيك اللي في الرونو قمضت خلاص رقدت، فرصاها شويه خرج له بيسطو قاعدين من البيسطو هذوك. صد ليه. المعلم قال له ماكش تشوف العقبة؟ حقرها عقبه وليركات قطع حدره وراها غاشيتيالو déjà ما فيهاش. المهم جبد الكلاب عض ال condensateur ما كانش، جبد الكاقط الاحرش حك ال vis ما فيهاش، كاش كربه في الواسخراتور ما كانش، جبد ال tuyau نتاع الاخر فيها خمس روات تاع l'essence بص لهم الكل وراه يشرب. راك عارف خمس روات تاع essence شربهم وما نضتش، وهو ناض هو شاد الرونت كروسه والو. ابوي قال لك والو العين هذه ما تخليش، واحنا تاع ال matériel جرايه لينا العين. وهذاك اللي كان كلم عبد القاهر وموركيني وغادي نريقلها وصاي ومعليش وغادي نبخرو نتبخر على الباقو. انت اللي ركات كنت تشوف الفغور تعمل هيك تفحش بها الكبر تلقى الفربلوكه تعمل هيك. المدار يا سيدكش عيط لعبد قال واه عبد واه كيما قلت لي انت واه نيشان العين تقتل العين كذا العين شوالا جيب لي توارق وروح غادي ترمور كني راني انا وشيبانيه واه لا في الحدره واه نيشان. عبد ما يكونش من العاد زين وبيو متنفسه عليه الدنيا زين، خابط فيها توارق essence باه تعرف les options. توارق حابسه في ال V10 ولا في ال V6، هذيك توارق V24، توارق فيها زوج كوسانات والاخرى كاع بيسطوات و essence، فيها 50 virgule هذيك، فيها 800 في ال tableau، tourmaline ما يقضاش، boîte auto 12 vitesses والالماني حاضر طالع معاه، موسيقى دافيد جيتا ما نحكيلكش قاعد يبندر alors اللي تقول له يا شاكيرا تشطح في لا مال لا هذيك توارق essence مسقامت له ب1.5 مليار. يهز هذيك الكوردة فيها الكوردة فيها فولكس فاجن، الكروشي فيه فولكس فاجن، الدنيا كاع فولكس فاجن، صباطو فولكس فاجن، متنفسه عليه الدنيا زين. قلت لك راك عارف هذيك 30 كيلو من وهران لزندلوس التوارق وين تبان يا الخناف يظهر لك حل دار كاع قمريره اجا قا جبده نتاع الديرة عنده والاخرى كاع بمر نترها من وهران مربوط في استيكا عبد القادر تطلقوا من وهران يلحق العيون ثم déjà حبط له من السما وقف عنده كيجبد الكورده هذيك والكورده تاع الفولكس فاجن قليظه توارق تروموركي حاجة قادرة عليها. المهم كي جا رايح يربط في ذاك الكيدار نتاع ليركات تلقاها مقطعه كي débardeur تاع بكري ذاك القديم ما عندهاش منين تشد والله ما لقى حديده شاده اللي قال يتراك عارف كون يجبدها من ال sachet يقطعها كي الكاقط خلاص ما لقالهاش حل. ما من بعد فكر لها الحق منين يروموركيها كعرف ربطها من الدقادق كاع حزم هذيك يرقع دير لي هنايا كي المسطره كاع وقال له شوف هاني غادي نديماري بيك وغادي انت تسوق غادي اذا حسيت بيا نمشي سيد راه يوصي فيها عبد القادر تعرف شو ولا انا ال matériel يمشي شو ولا لا زوج ما تبغيش المشي les accidents واه لا ما تلعبش زوج راه ما تحبش la vitesse والكونتورات عندي كاع يخدموا ليركات كاع ما فيهاش compteur فيها à peu près راك عارف في بلاصة ال compteur فيها واحد ليد تخرج لك ما نقول لك راك تمشي 10 ما نقول لك راك تمشي 9. اي المهم قلت لك السيد كي جا مديماري به راك عارف يمشي به 10 13 13.4 16.5 كيلومتر في الساعة هذه راها بدا يسينيالي عبد القا واه عبد القا مالك صاحبي ها غادي ترفدها الشيبانيه غادي تقتلها غادي تموتي موت ولا ما تموت موت ولا ما نلعبش اموت باير في الديك راوس تلعب ميت ها وعد القا شيبانيه تخاف انا نمشي على روحك شيبانيه. المهم عبد القا لقى باللي ما فيهاش ريقلها فيها tableau de bord ال micro كذا ريقلها على 14 كيلومتر في الساعة وطلع قاعد تربع في كوسانه وتكا وعنده فاضلت له 10,000 ما كتبيها من البارح قاعد يكلم واني الله يا واه واني جاي والله واني شان قارع قارع مالك واه اني جاي واه اللور واه نيجي عقب عليه ميغان بيري نقول لك حاجة رصاصة 190 عبد القادر مشاهو فيه عريق رابح وزجاع شوية. قال لك كيفاه انا شاري توارق ب1.6 مليار، يجي يدردز عليا الفرخ نتاع الرونو انا الميغان، يلعب لي على لحيتي انا ويدوبليني 190 ويلقى للفيتاسات نتاع الالمان الكل فيها اربع اساد دارهم كاع، ويسركب على l'accélérateur، وقف وقف كاع، دار هاك l'accélérateur ما كسريلاش، وقف فرقها لكاع l'accélérateur الحديده. لقاه الالماني يا عبد القادر، قال له العقل زين، راك عارف بها essence الكروسه ذيك تطلع بال100، مش تلقى تطلع لك بال10 15، زيد اكسري شويه، اهدى الحدرة العقل 70، والو. هذه la vitesse تاعها كي ترميني تطلع بال100، 100، 200، 300. يجي عقب الميغان ذاك déjà ما شافوش، شاف قال لي ركات تلعب كي الكاقط اللور الكي ذيك. نقول لك حاجه، هاك هاك وال signal والعزوج تزقرت بها الخلع، قال فلاشيها العزوج، هذه نيشان قرع لي قرع لك، لا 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 لا. المهم خالية ليركات الرونو والبيسطوات مفحتين لاصقين في الارض، الروض يعملوا هاك، سيدي عبد القادر، سيدي عبد القادر، سيدي الاول، سيدي الاول، الصندوق ناصل. راك عارف كانت اغنية نتاع جاستن بيبر اللور، بلع على روحه جاستن بيبر خلع. المهم دوبله، وهذاك مول الميغان بيري يحكم من الرادار، زير كذا، خلات لعبت. مرة يجي مول الميغان البيري ذاك داخل في ال barrage، ال flash، ال feu de détresse، هو déjà يمشي 170، الكروسه تمشي 160، يجري على كريه 170 به الخلعه ويزقرت وثاني جدك واش هو. لا الحق طول ال chef barrage، يا المعلم، قال له واش راك دير؟ قال له راني ندير في ال retrait لمول توارق، رانا حكمناه يمشي 200. يا تلقى له ما تهدرش مع مول توارق. قال له هم امن نهدر. يا تلقى له هدر مع مول ليركاد، قال له لاصق فيه 200 ويسينيالي له جبد روحك. قال له شنو ذي R4 ولا R20؟ منها بدلها له. قال له مجاهد حقه ولا صافية؟ قال له صافيه. سيد بالميغان والاخر وامه ماتت، سيد ما نحولوش الاخر شهرين، حكموا له صيام شهرين متتاليين. الزوج دايم ربي في ال virage الاول. ويعطيكم الصحة وبارك الله فيكم، والملاقات لها اوقات، وكثروا لنا الافراح ونكثروا لكم المجيات، والسلام عليكم. يا خالي اللي مازال له طريق لا لا فيهم يفز، واللي بايت هنايا الحاج دعمان مش قاسم.